آ جریان چوش ایں کہ اشتگاں شکارا۔ اشتگاں شکارا، چند نفر بیتگاں۔ یعنی بچہ، بچکال ورتا باسط، باسط یار محمد، یار محمد، مراد محمد، معروف بہ یار محمد کلیر۔ چیا چار رہی زورتا، یعنی ورتگی مورگان بجن جتگی، آ یہ بچکا سر کشتا۔ تیر ہم مورگان لگتگاں و چند تیرا بچہ گپتا۔ ہمیں سراج گپتا تیران۔ چہ برداشتا آرتگے لوگا، آن گوشتا مرتا، ہمدا زار زندلہ بیتا، جنکا بیتا، اینگور آنگو بیتا، بچہ پاد کئے، بھائی، یا پارگی نشتا۔ یہ تو بھائی کلامگی شی زندگی۔ یعنی چانپتگے برنی راست دکترا، ہمیں برتے دیم راست دکتر نیمگا، باری پدا سکتہ ایتا، بھائی من تیران لگتا، من چطورم پلان خدا بزان، یا ہون ریزی بازتا، بلے مرتا، پدا راہا مرتا۔ یعنی پدا راست زنگ جگشی مرتا۔ یعنی ادا راست کہ کم زندہ بیتا، پاد کہ نشتا حتی۔ یعنی بتک بیتا نشتا، چون تو بھائی کلامگی شی زندگی، ماشتا مرتا توستا بیتا باریں۔ شا چامتا دیم پر راست کہ نیمگا۔ ہمچی ہمیں راہ گڑا مرتا۔ نی ہنی گوشتی راہ مرتا، گونے پیداگم پدا۔ قصہ چکائی بیتا۔ پدا با